So, the one they want to get in, they take your shoes with you and go inside. Take off your shoes and take them in your hand. Okay, go inside to see the mausoleum of Moulay Idris II, okay? This today will be to the father's place, to the son's place. Okay? Sorry, of the son, okay? Well decorated compared to one of yesterday. Take your shoes and go inside. Take off your shoes. Alhamdulillah pada pagi yang ceria ini jemaah Saidul Barokah sudah tiba di Fes dan menziarahi Syekh Moulay Idris II. Syekh Moulay Idris yang kedua yaitu adalah anak daripada Syekh Moulay Idris yang pertama. Semalam kita sudah menziarahi ayahanda beliau dan sekarang adalah san ataupun anak di mana beliau adalah yang mengasaskan kota Fes ini sehingga ini menjadi pusat pemerintahan pada masa ketika itu yaitu pemerintahan Idrisiyah. Seperti yang kita ceritakan semalam bahwa beliau ini adalah anak keturunan Sayyidina Rasulullah SAW. Karena beliau dikatakan Moulay Idris juga bin ayahnya Moulay Idris Sani, Moulay Idris Awal bin Abdullah Al-Kamil bin Hasan Al-Muthanna bin Hasan As-Sibci bin Ali bin Abi Talib dan Fatimah Zahra binti Sayyidina Rasulullah SAW. Dan untuk pengetahuan sekali lagi bahwa salah satu pusat pemerintahan atau empire pertama yang berdiri di bumi Maghribi ini adalah Empire Idrisiyah. Dan Empire Idrisiyah ini mencapai puncak kejayaannya itu adalah pada masa anaknya yaitu Idris As-Sani. Jadi dengan pengembangan-pengembangan berikutnya akhirnya berdirilah Fes ini menjadi kota atau pusat kota atau pusat ilmu pengetahuan di Maghribi hatta sampai sekarang ini. Dan di sini juga berdirilah salah satu university yang megah yaitu university tertua di dunia. Ada yang mengatakan dia university tertua kedua setelah Tunis, ada yang mengatakan bahwa Qarawiyyin lah yang tertua. Di mana salah satu yang menjadi ciri khas dan ilmu yang begitu menonjol di Fes ini atau di Maroko ini adalah di dalam ilmu usul fikih. Sehingga pembahasan-pembahasan tentang ilmu maqasid asy-syari'ah yang sekarang baru-baru saja mulai masuk di Asia itu sebenarnya bersumber daripada Al-Maghribi, khususnya kajian-kajian yang ada di Al-Qaytun di Fes ini. Dan ini adalah pengembangan-pengembangan daripada syiar yang dilakukan oleh khalifah ataupun dinasti Idrisiyah. Alhamdulillah syukur kepada Allah Subhanahu wa taala pada hari ini kita sudah sampai di sini dan insyaallah dengan keberkahan beliau dan bersama kita adalah Umi Hajah 51 ayat di dalam sari kita mendapatkan keberkahan dunia dan akhirat. Amin. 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 Wabillahi taufiq wal hidayah. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Senang. Sí.
شيخنا سلطان الأولياء محي الدين عبد القادر الجيلاني وتاج العارفين النقشبندي وإلى حضرة صاحب البركة المرشدة أمي حجه لي مسرق ويدبين إلى ما ينصار بنت إبراك المصري خصوصا شيخنا ومرشدنا ورابطنا صاحب الكرامة شيخ مولاي الثاني ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من مشارق الأرض إلى مغاربها خصوصا إلى
أحيا بائنا وأمهاتنا أجدادنا وجداتنا ومشايخنا ومشايخ مشايخنا وأساتذتنا أساتذت أساتذتنا ولمن اجتمعنا هنا بسببهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. Thank you.
La ilaha illallah.
السلام عليكم ورحمة الله وبركاته.
نبي الله دون عليهم السلام السلام عليكم يا نبي الله خيدر عليه السلام. السلام عليكم صاحب الكرامة سلطان الأولياء شيخ محي الدين عبد القادر الجيلاني. السلام عليكم صاحب الكرامة. السلام عليكم صاحب الكرامة سلطان مولانا حسن الدين. السلام عليكم خصوصا لحد صاحب الكرامة الشيخ مولاي إدريس. السلام عليكم صاحب الكرامة أمي حجة المصطفى أي جبني لا ما ينسى بنتي برابو بنسى. وإلى حاجتي في جسدي sebutkan nama dan hajatnya dalam رضا لله تعالى شؤون الله شؤون الله مولانا ولهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. دعاء سمو لسان أمينكان dalam hatinya mohon hajatnya kepada Allah dunia dan akhirat dengan barokah daripada Syekh Sidi Moulay Idris Hassani. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد آمين. الفاتح لما أغلق والخاتم لما سمع آمين. ناصر الحق بالحق آمين. وهادي إلى صراطك المستقيم آمين. صلى الله عليه وعلى Amin.
آمين. كل لمحة ونفس بعدد كل معلوم لك آمين. وصل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات آمين. لنا بها جميع الحاجات آمين. من جميع السيئات آمين. آمين. بلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات آمين. إنك سميع قريب مجيب الدعوات آمين. قاضي الحاجات آمين. قاضي الحاجات آمين. قاضي الحاجات آمين. ليس قبلك شيء آمين. نخلق ليس بعدك شيء آمين. عالم الغيب وأنت على كل شيء قدير آمين. علام الغيوب وأنت على كل شيء عليم آمين. برحمتك يا أرحم الراحمين آمين. اغفر لنا ذنوبنا آمين. اغفر لنا آمين. اللهم اغفر لنا ذنوبنا آمين. والدينا وارحمهما كما ربيانا صغيرا آمين. اللهم اغفر له. اللهم اغفر شمولنا إدريس آمين. اللهم اغفر شمولنا إدريس آمين يا الله. اللهم اغفر له ذنوبه وعافي واعف عنه آمين يا الله. آمين. والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات آمين. يا محمد الرحيم آمين. اللهم أنزلنا أنزلنا منزلا مباركا وأنت خير المنزلين آمين. يوزعنا أن نشكر نعمتك التي أنعمت علينا آمين. آمين. اللهم اجعلنا من خواص عبادك آمين. اللهم اجعلنا من خواص عبادك آمين. برحمة سيد الشيخ مولانا إدريس الثاني آمين. اللهم اجعلنا من خواص عبادك آمين. أسرارهم وأنوارهم آمين. ارزقنا حبك آمين. وحب من ينفعنا حبه عندك آمين. يا مولاي ربي أنت هدينا إلى سواء الطريق آمين. نور قلوبنا بأنور أهل التحقيق آمين. حق حق وارزقنا اتباع آمين. وارنا الباطل باطلا وارزقنا جتنا آمين. غير زدنا علما نافعا آمين. وقلبا خاشعا آمين. وقلبا متقبلا صالحا آمين. ورزقا حلالا طيبا مخيبا واسعا مباركا في الدين والدنيا والآخرة آمين. بحق يا مولاي ربي يدخلنا مدخلا صدق آمين. آمين. من لدنك سلطانا نصيرا آمين. حق يا مولاي ربي علمنا ما جهلنا آمين. حدنا ما نسينا آمين يا الله. وبسرهم ولحضرتهم آمين. فتاح آمين. فتاح آمين. فتاح آمين. نسألك أن تقبل قلوبنا آمين. لنا أبواب البركة والخيرات آمين. بمنك وكرامك
وبرحمتك التي وسعت كل شيء. آمين. يا لطيف. آمين. يا لطيف. آمين. آمين. الله لطيكم عباده. آمين. من يشاء وهو القوي العزيز. آمين. أنت لطيف بنا فيما جرى به علينا المقادر. آمين. ربنا يا الله. آمين. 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 اللهم افتح علينا فتوح العارفين. آمين. آمين. اللهم افتح علينا فتوح العارفين. آمين. فهم النبيين. آمين. إلهام الملائكة المقربين. آمين. حيون يا قيوم. آمين. يا رب موسى وهارون. آمين. وإبراهيم ومحمد صلى الله عليه وسلم. آمين. بجولة الحفظ والفهم. آمين. الحكمة وثبات ذهني. آمين. الحلم والفهم. آمين. التي في الدنيا والآخرة يا رب العالمين. آمين. اللهم اجعلنا نورا في قلبنا ونورا في صدرنا ونورا في سمعنا بصرنا. آمين. في شهرنا. آمين. في بشرنا. آمين. في دمنا. آمين. في عظامنا. آمين. ونور بين يدينا. آمين. ونور من خلفنا. آمين. Diam sejenak, hadapkan rohani.
رجال الله أغيثونا لأجل الله وكونوا عوناً لله أسأل الله بفضل الله على الكافي صلاة الله على الشافي سلام الله بمهج الدين خلصنا من البلوى يا الله ويا أكتب ويا أنجاب ويا سادك ويا أحباب وأنتم يا أولي الألباب تعالوا وانشروا لله سألناكم ولذو الفرى جوناكم وفي أمر قصدناكم فشدوا أزماكم لله فيا ربي بسادتي تهقق لي إشارتي أستأتي بشارتي ويسفو وقتنا لله بكشف الحجب عن عيني ورفع البين من بيني وتمشي الكيف والأيدي بنور الوحي يا الله صلاة الله مولانا على خلف الهدى جانا وأهل الحق أودانا